ڪنڊيارو مان خبر اوهان سان شيئر ڪنداسين. ڪنڊيارو ويجهو گهرو اڻبڻت تان پرڻيل ناري کي ڏنڊا هڻي قتل ڪيو ويو آهي. ڳوٺ اسماعيل ڪلهوڙو ۾ شادي شده عورت صنم سال نورل ڪلهوڙو کي ڏنڊا هڻي قتل ڪيو ويو. اطلاع ملڻ تي پوليس پهچي لاش اسپتال کڻائي وئي. پوسٽ مارٽم بعد وارثن حوالي ڪيو ويو. ڪنڊيارو مان خبر اوهان سان شيئر ڪيون پيا. ڪنڊيارو ويجهو گهرو اڻبڻت تان پرڻيل ناري کي ڏنڊا هڻي قتل ڪيو ويو آهي. ڳوٺ اسماعيل ڪلهوڙو ۾ شادي شده عورت صنم زال نورل ڪلهوڙو کي ڏنڊا هڻي قتل ڪيو ويو، اطلاع ملڻ تي پوليس پهچي لاش اسپتال کڻائي وئي آهي. ڪنڊيارو مان خبر واس شيئر ڪيون پيا، ڪنڊيارو ويجهو گهرو اڻبڻت تان پرڻيل ناري کي ڏنڊا هڻي قتل ڪيو ويو آهي، ڳوٺ اسماعيل ڪلهوڙو ۾ شادي شده عورت صنم زال نورل ڪلهوڙو کي ڏنڊا هڻي قتل ڪيو ويو آهي.